يا بعد قلبي انت، انا اكيد عليكم ورحمة الله بعد المصلاي. خل اشوفكم هذا الحدث ابن الحدث عمر بن الكوفة، حدث جديد. استمروا وياي. تقريبا كنت من 4 ل6:30، يعني 3 ساعات ونص وطفر. اشوفكم البداية يا قلبي. طبعا يا قلبي هنا طلبني تبصيم على اللقب. المهم من هنا اشوفكم، هنا 1، هاي 2، 3، هاي 4، وهاي 5، هاي نقطة، وهاي 6. هنا طفى الكهرباء يمه، أصلخت 6 يعني نقطة. المهم الولد هنا كم مايك عابرني؟ 1، 2، 3، 4، 5، 6، 7، 8، 9. هنا 9 مايكات يعني نقطة، يعني نقطة بنقطة. المهم هنا عبرت 1، 2، هنا جاني مايك، صلخ كله مايكين، يجيني مايك، صلخ 2 يجيني ب1، 2 ب1، هنا صلخت 3 جاني ب1، هنا كله 2 ب1. المهم هنا 1، 2، 3، 1، 2، 3، 4، هنا مايك، شفت شلون فاطس؟ المهم هنا مايك مايك، هنا 1، 2، 3، 4، هنا مايك، 1، 2، 3، 4، مايك. هنا قام طفينا بصمة ابن القحبة. هنا 1، 2، هنا جينا مايك، 1، 2، 3، 4، هنا مايك، 1، 2، 3، كلها تصلخ 3 يجينا مايك. هنا قام طفينا تبصم. هنا 1، 2، 3، 4، هاي 5 مايكات. هنا نقطتين هاي قدامكم. هنا قام طفينا تبصم. المهم هنا صرخ. المهم مستمرين يا عمري. هنا كم مايك عبرته؟ هنا 1، 2، 3، 4، هنا جانا مايك، كلها صرخ 2 ب3. المهم مستمرين، مستمرين يا قلبي، كلها 2 ب3 ب4 يا قلبي انتو. صرخ هنا 1، 2، 3، 4، بالعباس كلها صرخ 4 ب4. المهم يا قلبي مستمرين، مستمرين، مستمرين على ابن القحبانيات، كلها صرخ 3 قدامكم شلون فاطس. هنا مايكين، جانا مايك، مايكين يا قلبي انتو. المهم مستمرين. هنا جاء هذا الولد قال ابو علي شعبرك 9 مايكات يعني نقطة، انا ماخذ عليه نقطتين وما نقطة. المهم 1، 2 قدامكم شلون فاطس، اصلا ما ياخذ نقطة لو ما طفى الكهرباء، لا نقطة ما ياخذ عليه. المهم يا قلبي نستمر. اصلا اخذت 3 جانا مايك، 2، 1، 2، 3، 2، 3، 4، هنا جانا مايك، لا صرخت ب4 بالعباس، هنا صرخت مايكين. المهم يا قلبي نعدلكم من هنا، 1، 2، 3، 4، 5. هنا كسرت مايك لان صار لنا 3 نقاط. يا قلبي انتو ولا الطفر. باي يا عمري، وهذا الصوت حتى لا يحد لا يقول تزوير. اسمعها قدامكم، اعرف اسم البصمة. شد يا حبيبي، بدي العرب تيجي مكان ابوك ذا بالعراق، نيا مكان الجلاقة، نيجي مكان سوق كسن فلاق مرة انزلاقة، لكنك بنا على التول حلاقتي. سمعت يا قلبي هذا عمار، عماري، خل اشوفكم حسابه ولا ما يطلع حسابه، ما يعرف كسمه. عمار ابن الكوفة يا قلبي انتو. هنا رجال ولد اسمه البصمة. تم خضوع الولد، تم خضوع وركوع على ابو علوش، تم خضوع. كفو يا روح، هاي تم خضوع وركوع. صور مقطع فيديو اليوم باص كتله بالنعال. هاي قدام كان قلبي. هنا الولد طفر وصل قبلنا على وين ما اشوفوه.